ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىررەجىم. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فىترەت تېلېۋىزىيىسىنىڭ كۆرۈرمەنلىرى، بۈگۈنكى قۇرئان نۇرى ئاستىدا كىتاب ئوقۇش ناملىق پروگراممىدا بىز ئوقۇپ كېلىۋاتقان ئىككىنچى كىتابىمىز مۇشۇ پروگراممىدىكى قۇرئان نۇرى ئاستىدا ۋەسىلىچىلىك ۋە شىرك دېگەن كىتابىمىزنىڭ 12-قىسمىغا كەلدۇق، 12-دەرسكە. ئۇنىڭ ئالدىدا بىز دىنىي زاتلارنى مۇقەددەسلەشتۈرۈش، دىنىي زاتلارنى ئىلاھلاشتۇرۇش ۋە ئىنسان سۆزىنى ئاللا سۆزى دەپ بىلىش دېگەن مەۋزۇلاردا توختىلىپ ئۆتتۇق ئالدىنقى بۆلۈمدە. بۈگۈنكى بۆلۈمدە، قەدىرلىك قېرىنداشلار، ۋەسىلىچىلىك ئېتىقادى توغرۇلۇق، بۇنىڭدا بىز تەتقىق قىلغان تەرىقەتلەردە ۋەسىلىلەر، ھەقىقەتى مۇھەممەدىيە، ئىنسانى كامىل، ئۇندىن كېيىن قۇتبۇل ئىرشاد، ئۇنىڭدىن باشقا يەنە رىجالۇل غەيب، قۇتۇب، غەۋس، رەۋاسى دېگەن بۇ كەلىمىلەر، ئۇندىن باشقا تەرىقەت پىرى، يەنى ئىشانى دېگەن ئىسىملارنى، مۇشۇ ئىسىملار توغرۇلۇق توختىلىپ ئۆتىمىز. بۇ تەرىقەتنىڭ، سۇفىزمنىڭكى ئەڭ مۇھىم ئىسىملىرىدىن، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭا بۇ دەرىجىلەردە قانداق بىر ھالەتتە بۇلارنىڭكى قارشىسىغا كەلگەن ۋاقتىدا ئاشۇ دەرىجىگە يېتىدىغانلىقى توغرۇلۇق بەزى چۈشەندۈرۈشلەر بار. بۇنىڭ قۇرئانغا قارشى قانداق تەرەپلىرى بار؟ بۇ تەرەپلەرنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. قۇرئان نۇرى ئاستىدا ۋەسىلىچىلىك ۋە شىرك دېگەن بۇ كىتابنى ئۆگىنىشتىن بۇرۇن، بىز بۇرۇن قۇرئان نۇرى ئاستىدا تەرىقەتچىلىككە نەزەر، سۇپى ئىشانلار بىلەن مۇنازىرە دېگەن پروفېسسور دوكتور ئابدۇلئەزىز بايىندىرنىڭكى، سۇلايمانىيە ۋەقپى دىن ۋە فىترەت تەتقىقات مەركىزىنىڭ قۇرغۇچىسى، شۇ ئۇستازنىڭكى كىتابىنى بىز بۇرۇن 18 دەرس قىلىپ ئۆگەندۇق. بۇ ئىككىنچى كىتابى. يەنى شىركنى قۇرئان نۇرى ئاستىدا شىرككە نىسبەتەن ياخشى بىر تەھلىلنى ئېلىپ بارغان كىتاب، قەدىرلىك قېرىنداشلار. ئۇندىن باشقا بىز قۇرئان نۇرى ئاستىدا كىتاب ئوقۇش پروگراممىمىزدا مۇشۇ سۇلايمانىيە ۋەقپى دىن ۋە تەتقىقات مەركىزىدە 15 يىلنى ياخشى ئىشلەۋاتقان، ئۇنىڭدىن كۆپ بولۇشى مۇمكىن، ئەنەس ئالىم دېگەن ئۇستازنىڭ يازغان ھەر مۇسۇلمان ئۈچۈن لازىملىق دىنىي ئىلىملەر دېگەن كىتابىنىمۇ باشلىۋالدۇق. مۇبارەك بولسۇن، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنداق بولسا، ۋەسىلىچىلىك ئېتىقادى زادى نېمىكەن؟ بۇنى بىز كۆرۈپ چىقايلى. بىز يۇقىرىدا، يەنى ئالدىنقى دەرسلەردە خىرىستىيانلىقتىكى ۋەسىلە قىلىش ئېتىقادىنى تەپسىلىي كۆرۈپ ئۆتتۇق. بۇ يەردە ئۇنىڭغا ئوخشايدىغان بىر ئېتىقادنىڭ بەزى تەرىقەتلەردىمۇ بارلىقىنى كۆرسىتىپ ئۆتىمىز. ئەسلىدە بىز تەتقىق قىلىپ كۆرگەن تەرىقەتلەرنىڭ ھەممىسىدە ۋەسىلە قىلىش ئېتىقادىنىڭ بارلىقىنى كۆردۇق. شۇنداق بولسىمۇ، بىز ئېھتىياتچانلىق بىلەن بەزى تەرىقەتلەردىمۇ، قوش تىرناق ئىچىدە، دېيىشنى ئۇيغۇن كۆردۇق. تەرىقەتلەردىكى ۋەسىلىلەر خىرىستىيان ۋە تاۋۇسلەردىكىگە ئوخشاش بىر قۇرۇلما شەكىللەندۈرمەكتە. بۇنى تۆۋەندىكى رەسىم ناھايىتى ئېنىق چۈشەندۈرۈپ تۇرىدۇ. بۇ رەسىمنى بەلكىم بۇرۇن ئېسىڭىزگە كەلگەن بولۇشى مۇمكىن. تاۋىزمدىمۇ مۇشۇنداق بىر رەسىمنى كۆرسەتتۇق، پىرامىدا شەكىللىك. ئۇنىڭ ئالدىدا خىرىستىيانلىقتىمۇ يەنە مۇشۇنىڭغا ئوخشاش بىر رەسىمنى كۆرسىتىپ ئۆتتۇق، قەدىرلىك قېرىنداشلار. بۇنىڭ ئەڭ بېشىدا ئاللا، بۇ ۋەسىلىچىلىك ئېتىقادىدا، ئۇندىن كېيىن ھەقىقىي مۇھەممەدىيە، ئۇندىن كېيىن ئۇنىڭ ئاستىدا ئىنسانى كامىل، ئۇنىڭ ئاستىدا قۇتبۇل ئىرشاد، ئۇنىڭ ئاستىدىكى تەبىقىدە غەيىبنى بىلىدىغانلار قۇتۇب، غەۋس، ئەۋتاد، رەۋاسى، ئۇجەبا، ئۇقەبا دېگەندەك كىشىلەرنىڭكى نېمىسى، تۈركىيەدە بەلكىم جىق ئاڭلىشىڭلار مۇمكىن، غەۋسۇل ئەزەم، ئۇ، بۇ، قۇتۇب دېگەن گەپلەرنى. بەلكىم تۈركلەردىن تىڭشىشىڭلار ۋە ياكى بەزى ئەرەب شەيخلەردىن بۇنداق گەپلەرنى تىڭشىشىڭلار مۇمكىن. تەرىقەت شەيخى ياشاۋاتقان، تەرىقەت شەيخى ياشاۋاتقان ئىنسانى كامىل دەپ. ئەڭ ئاستىدىكى، ئۇندىن كېيىن ئىنسان بىلەن ئۇنىڭ ئوتتۇرىسىدا ئەسلى سىراتىل مۇستەقىم بار، لېكىن بۇلار ئىنسان بىلەن ئاللاھنىڭ ئوتتۇرىسىغا كىرگەن رەسىمگە ئوبدان قارايدىغان بولساق، ئەڭ ئۈستىدە ئاللا، ئەڭ ئاستىدا ئىنسان، يەنى ئاللانىڭ بەندىسى. بۇنىڭ ئارىسىغا كىرىۋالغان ئۇنچىلىك كۆپ تەبىقە، سوپى ئىشانلارنىڭكى نېمىلىرى باركى، قۇرۇلمىلىرى باركى، قەدىرلىك قېرىنداشلار، بۇلار ئۆزىنىڭكى جەمئىيىتىنى، ئۆزىنىڭ جامائىتىنى مۇشۇ ئىسىملار ئارقىلىق، مۇشۇ قۇرۇلمىلار ئارقىلىق باشقۇرىدۇ، قەدىرلىك قېرىنداشلىرىم. بىز تەتقىق قىلغان تەرىقەتلەردە ۋەسىلىلەر. ئاللاھنى تەرىپلەشتە قىيىنچىلىق يوق. ئەسلى قىيىنچىلىق ئاللاھ بىلەن بولىدىغان مۇناسىۋەتلەرنى قانداق ئورنىتىشتا كۆرۈلمەكتە. ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ. يەنى قاف سۈرىسىنىڭكى 16-سۈرىنىڭ 50-ئايىتىدە، شۈبھىسىزكى، ئىنساننى بىز ياراتتۇق. بىز ئۇنىڭ كۆڭلىگە كەلگەننى بىلىمىز. بىز ئۇنىڭغا جان تومۇرىدىنمۇ يېقىنمىز. يەنى سۈرە قاف، 50-سۈرىنىڭ 16-ئايىتى. شۈبھىسىزكى، بىز ئىنساننى ياراتتۇق. بىز ئۇنىڭ كۆڭلىگە كەلگەننى بىلىمىز. بىز ئۇنىڭغا جان تومۇرىدىنمۇ يېقىنمىز. يەنى ھەبلىل ۋەرىد دېگەننى باياتىن بىز ئەنەس ھاجىكام بىلەن بىرگە بىر سۆھبەت ئېلىپ بارغان. بۇ ئادەمنىڭ ئەقىل بىلەن قەلب ئارىسىدىكى، مېڭە بىلەن قەلب ئارىسىدىكى بىر تومۇر باركەن، مېڭىگە قەلبتىن قان يەتكۈزۈپ بېرىدىغان. شۇنى كۆرسىتىدىكەن دېگەن تەرىپلىمە بار. ئەمدى جان تومۇرى دېگەن ۋاقىتتا بىز بۇ گىرەن تومۇرىنى دەپ ئويلايمىز ھەقىچان. بۇنداق ئەمەسلىكى توغرۇلۇق تەتقىقات ماقالىلىرىمۇ بار دەۋاتىدۇ. قەدىرلىك قېرىنداشلار. شۈبھىسىزكى، ئىنساننى بىز ياراتتۇق، بىز ئۇنىڭ كۆڭلىگە كەلگەننى بىلىمىز، بىز ئۇنىڭغا جان تومۇرىدىنمۇ يېقىنمىز. يەنە بەقەرە سۈرىسى 2-سۈرىنىڭ 186-ئايىتىدە يەنە مۇنداق بىر ئايەت بار. مۇنداق دەيدۇ ئاللا سۇبھانەھۇ تائالا، مەن تەرجىمىسىنى ئوقۇپ ئۆتىمەن. بەندىلىرىم سەندىن مەن توغرۇلۇق سورىسا، ئاللا دەۋاتىدۇ. مەن ناھايىتى يېقىن. مەن ماڭا دۇئا قىلغۇچىنىڭ دۇئاسىنى ئىجابەت قىلىمەن. ئۇنداقتا ئۇلارمۇ مېنىڭ دەۋىتىمنى قوبۇل قىلسۇن ۋە ماڭا ئىمان ئېيتسۇن. شۇنداق قىلسا كامالەتكە يېتەلەيدۇ. بىز تەتقىق قىلىپ كۆرگەن تەرىقەتلەرنىڭ ھەر بىرى ئاللاھنىڭ ئىنسانغا جان تومۇرىدىنمۇ يېقىن ئىكەنلىكىگە ۋە كۆڭۈلگە كەلگەن ھەر قانداق نەرسىنى بىلىدىغانلىقىغا ئىشىنىدۇ. خىرىستىيانلارغا نىسبەتەنمۇ ئاللا ئىنسانلارغا يېقىندۇر ۋە ھەر نەرسىنى بىلىدۇ. بۇنىڭ قانداق ئىشىنىدىغانلىقى توغرۇلۇقمۇ مانا ئىزاھاتلار باركەن. شۇ يەردىن كۆرۈۋېلىڭلار، تور بېتىمىزدىن چۈشۈرۈپ. تاۋىستلارمۇ، يەنى داۋجاۋدىكىلەر، يەنى تەرىقەت دىنى دەپمۇ ئېلىغلىق ئۇيغۇرچە تەرجىمىدە. ئاللا ھەر نەرسىنى ئوپئوچۇق كۆرىدۇ ۋە بارلىق ئىشلاردا ئىنسان بىلەن بىللە دەپ قارايدۇ. بۇ گۈنەيت ئۆمەر ئابدۇراخمان كۈچۈكنىڭ دىنلەر تارىخى دېگەن كىتابتا مۇشۇنداق يېزىلغان دەپتۇ. ئەھۋال مۇشۇنداق تۇرۇقلۇق. ئۇلار ئۆزلىرى بىلەن ئاللاھنىڭ ئوتتۇرىسىدا ۋەسىلىلەر قويىدۇ. بىز تەتقىق قىلغان تەرىقەتلەردىكى ۋەسىلىلەر تۆۋەندىكىچە. بىرىنچى، ھەقىقەتى مۇھەممەدىيە. ئۇ تەرىقەتچىلەرگە نىسبەتەن ھەقىقەتى مۇھەممەدىيە يارىتىلىشنىڭ باشلىنىش نۇقتىسىدۇر. ئۇنىڭ بىلەن ئاللا بىر ھەقىقەتنىڭ ئالدى ۋە ئارقا يۈزىدۇر. ئاللاھتىن باشقا ھېچ نەرسە يوق ئىكەن، تۇنجى قېتىم ھەقىقەتى مۇھەممەدىيە بار بولغان. پۈتكۈل مەخلۇقات ئۇنىڭدىن يارىتىلغان، ئۇنىڭ ئۈچۈن يارىتىلغان. ئۇ بارلىق پەيغەمبەر ۋە ئەۋلىيالارنىڭ لەدۇننىي ۋە باتىنىي ئىلىملەرنى ئالغان مەنبەدۇر، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. مەھمەت دېمىرجىنىڭ ھەقىقەتى مۇھەممەدىيە دەيدىغان ئايرىم بىر كىتابى باركەن. يەنە دىيانەت ئىسلام ئېنسىكلوپېدىيىسىنىڭ 15-جىلد 179، 180-يەردە، بېتىدە بۇ يېزىقلىكەن، قەدىرلىك قېرىنداشلار. ھەقىقىتى مۇھەممەدىيە توغرۇلۇق ئېنسىكلوپېدىيە، بۇ 45مۇ جىلد بولاپ چىقىغلىق، مۇشۇ ئىسلامغا ئائىت بارلىق نەرسىلەرنى ئاشۇ يەردە ئىزاھلاغلىق ئەمدى. ئاشۇ يەردە مۇنداق يېزىپتۇ. تەرىقەتچىلەردىكى بۇ ھەقىقەتى مۇھەممەدىيە ئېتىقادى كاتولىكلاردىكى ئىسا ئېتىقادى بىلەن تاۋزىمچىلاردىكى تې ئېتىقادىنىڭ ئارىلاشمىسىدەك بىر ئېتىقاد. مەسىلەن، خىرىستىيانلار ئىسا ئاللاھتۇر دەيدۇ. ھەقىقەتى مۇھەممەدىيە ئېتىقادىدىمۇ مۇھەممەد ئاللاھتۇر دېگەن مەنانى ئىپادىلەيدىغان سۆزلەر سۆزلىنىدۇ. ئەلەمزۇبىللا. بىز بۇ ھەقتە يۇقىرىدا توختىلىپ ئۆتتۇق. ئىككىنچى، ئىنسانى كامىل. بىز تەتقىق قىلغان تەرىقەتلەردە ئىنسانى كامىل ھەزرىتى مۇھەممەدتۇر. لېكىن بۇ ئۇنىڭ تارىخىي شەخسىيىتى ئەمەس، ئادەم ئەلەيھىسسالام تېخى لاي ھالىتىدىكى چاغدا پەيغەمبەر بولغان مۇھەممەد ئەلەيھىسسالام، يەنى ھەقىقەتى مۇھەممەدىيەدۇر. ئىنسانى كامىل مەۋجۇدىيەتنىڭ ۋە يارىتىلىشنىڭ غايىسىدۇر. چۈنكى ئىلاھىي ئىرادە پەقەت ئۇنىڭ ۋاسىتىسى بىلەنلا ئەمەلىيلىشىدۇ. ئەگەر ئىنسانى كامىل بولمىغان بولسا، ئاللا بىلىنەلمەيتتى. نەئۇزۇبىللا. ئىنسانى كامىل ماددىي ۋە مەنىۋى پۈتۈن كامالەت مەنبەلىرىنى، مەرتىۋىلىرىنى ئۆز ئىچىگە ئالماقتا. ئۇنىڭ قەلبى ئەرشكە، كىشىلىكى كۇرسقا، ماقامى سىدرەتۇل مۇنتەھاغا، ئەقلى قەلەمى ئەلاغا، نەپسى لەۋھۇل مەھفۇزغا، تەبىئىتى تۆت ئاساسىي ماددىغا باغلىنىشلىقتۇر. يەنى تۆت تادۇ دېگەن ئۇيغۇر تېبابىتىدىن بار بۇ، ئاشۇ نەرسە. ھەسەن كامىل يىلمازنىڭكى ئىنسانى كامىل ئالتۇن ئۇلۇغ مەجمۇئەسىنىڭ 96-يىللىق 125-ساننىڭ 31-بېتىدە ئىنسانى كامىلنى مۇشۇنداق چۈشەندۈرۈپتۇ. ئىنسانى كامىل ئالەمدە داۋاملىق مەۋجۇتتۇر. ئۇ بىردىن كۆپ بولمايدۇ. ئىنسانى كامىل ئۈچۈن مۈلۈكتە، مەلىكۇتتا ۋە جەبەرۇتتا ھېچقانداق نەرسە يوشۇرۇن ۋە مەخپىي ئەمەس. ئۇ شەيئىلەرنى ۋە شەيئىلەرنىڭ ھېكمىتىنى تولۇق بىلىدۇ. بۇ ھەقىقەت ھەر دەۋردە زامانغا مۇۋاپىق پەرقلىق ئىسىم ۋە سۈرەتلەردە پەيغەمبەر ۋە ئەۋلىيا سۈپىتىدە ئوتتۇرىغا چىقىدۇ، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۇمۇ يەنە شۇ باياتىن كۆرسىتىپ ئۆتكەن كىتابتىكى. ئالدىمىزدا سەئىد نۇرسى ھەققىدە ئويدۇرۇپ چىقىرىلغان ئادەتتىن تاشقىرى خۇسۇسىيەتلەر ئۈستىدە توختالغاندا، بۇ مەسىلىنى قايتا تىلغا ئېلىپ ئۆتىمىز. ئۇ توغرۇلۇق كېيىنكى دەرسلىرىمىزدە تەپسىلىي توختىلىلۇق، قەدىرلىك قېرىنداشلار. مۈلۈك، مەلىكۇت ۋە جەبەرۇت. ئاللاھ تائالانىڭ ماددىي ۋە مەنىۋى ئالەملەردىكى، شۇنداقلا پۈتكۈل كائىناتتىكى پادىشاھلىقى ۋە ھاكىمىيىتى دېگەن بولىدۇ. راغىب ئەل ئىسپاھانىنىڭكى مۇفرەدات دەپ داڭلىق بىر لۇغىتى بار. شۇ يەردىن ئاپتۇ بۇ مۈلۈك، مەلىكۇت ۋە جەبەرۇت دېگەننىڭ مەنىسىنى. ئۇنىڭدا ئاللاھ تائالانىڭ ماددىي ۋە مەنىۋى ئالەملەردىكى، شۇنداقلا پۈتكۈل كائىناتتىكى پادىشاھلىقى ۋە ھاكىمىيىتى دېگەنلىك بولىدۇ، دەپ ئېنىقلىما باركەن. تەرىقەتچىلەر ئىنسانلارنى تۈرلەرگە ئايرىيدۇ. سىرلارنى بىلىدىغانلارنى خاسسۇل خەۋاس، ئاز بىلىدىغانلارنى خەۋاس ۋە ئادەتتىكى ئىنسانلارنى ئاۋام دەپ ئاتايدۇ. ئەسلىدە ئۇلار بىز بىلىمىز دەپ دەۋا قىلغان سىرلار تامامەن خام خىيالنىڭ مەھسۇلى بولغان نەرسىلەردۇر. ئۇلار ئۆزلىرىنى دىنىي زات ۋە ئاللاھ بىلەن يېقىن مۇناسىۋىتى بار كىشىلەر قىلىپ كۆرسىتىش ئارقىلىق ئۆزلىرىنىڭ باشقىلاردىن پەرقلىق كىشىلەر ئىكەنلىكىنى تەكىتلەپ تۇرىدۇ. ئاللاھ تائالا بۇنداقلار ھەققىدە مۇنداق دەيدۇ. يەنى 6-سۈرە ئەنئامنىڭ 93، 94-ئايەتلىرىدە مەن تەرجىمىسىنى ئوقۇپ ئۆتىمەن، قەدىرلىك قېرىنداشلار. يەنى بۇ تەرجىمىنى مەن ئەنەس ھاجىكام، ئەنەس ئالىم ئۇستازنىڭكى كىتابىدىن ئوقۇيمەن، تەرجىمىسىدىن، قۇرئان كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسىدىن، قەدىرلىك قېرىنداشلار. 93 ۋە 94-ئايىتى. ئاللاھقا يالغان چاپلىغان ياكى ئۆزىگە بىر نەرسە ۋەھىي قىلىنمىغان تۇرۇقلۇق، ماڭا ۋەھىي قىلىندى دېگەن ۋە مەنمۇ ئاللاھ نازىل قىلغان نەرسىنىڭ ئوخشىشىنى نازىل قىلالايمەن دېگەن كىشىلەردىنمۇ زالىم كىشىلەر بارمۇ؟ ئى مۇھەممەد! بۇ زالىملارنى سەكراتقا چۈشكەن ۋاقىتلىرىدا بىر كۆرسەڭ، ئۇ چاغدا پەرىشتىلەر ئۇلارغا قوللىرىنى سوزۇپ، قېنى، روھىڭلارنى چىقىرىڭلار. بۈگۈن خورلىغۇچى ئازاب بىلەن جازالىنىسىلەر. چۈنكى سىلەر ئاللاھقا نالايىق سۆزلەرنى قىلاتتىڭلار ۋە ئاللاھنىڭ ئايەتلىرىنى مەنسىتمەيتتىڭلار، دەيدۇ. ئۇلارغا، شۈبھىسىزكى، ھۇزۇرىمىزغا يالغۇز كەلدىڭلار. خۇددى بىز سىلەرنى دەسلەپتە ياراتقان ۋاقىتتىكىدەك. بىز سىلەرگە ئاتا قىلغان نەرسىلەرنى ئارقاڭلاردا قالدۇرۇپ قويدۇڭلار. سىلەر ئۆزۈڭلارنىڭ يارىتىلىشىدا ۋە ئىبادىتىڭلاردا بىزگە شېرىك ئىكەنلىكىنى گۇمان قىلغان شاپائەتچىلىرىڭلارنى يېنىڭلاردا كۆرمەيمىزغۇ؟ شۈبھىسىزكى، ئاراڭلاردىكى مۇناسىۋەت ئۈزۈلدى ۋە سىلەر شاپائەت قىلىدۇ دەپ ئېتىقاد قىلغان ئويدۇرما ئىلاھلار سىلەرنى تاشلىۋەتتى، دېيىلىدۇ. بۇ سۈرە ئەنئام 6-سۈرىنىڭ 93، 94-ئايىتىنىڭكى تەرجىمىسى، قەدىرلىك قېرىنداشلار. ئۈچىنچى، قۇتبۇل ئىرشاد. ئىمام رەببانىيغا نىسبەتەن قۇتبۇل ئىرشاد ناھايىتى ئاز تېپىلىدۇ. ئۇزۇن زامانلار ۋە ئەسىرلەر ئۆتكەندىن كېيىن ئوتتۇرىغا چىقىدۇ. ئۇ ھىدايىتى ۋە ئوتتۇرىغا چىقىشىنىڭ نۇرى بىلەن قاراڭغۇلۇق جاھاننى يورۇتىدۇ. قاراڭغۇلۇق جاھاننى يورۇتىدۇ. ئۇنىڭ ئىرشادى، يەنى يېتەكچىلىكى پۈتۈن جاھانغا تارقالغان. ئەرشتىن يەر يۈزىنىڭ مەركىزىگە قەدەر كىمگە كامالەت، ھىدايەت، ئىمان ۋە مەرىپەت يەتكەن بولسا، ئۇنىڭ يولىدىن يېتىدۇ، ئۇنىڭدىن ئېلىنىدۇ. ئۇ ۋەسىلە بولماستىن بۇ دۆلەت، بەخت، يەنى ھېچكىمگە نېسىپ بولمايدۇ. ئۇنىڭ نۇرى تىنچ ئوكيانغا ئوخشاش ئالەمنى قورشاپ تۇرغان بولسىمۇ، ئۇنىڭدا ھېچقانداق بىر ھەرىكەت يوقتەك، خۇددى توڭلاپ قالغاندەك تۇرىدۇ. ئۇنىڭغا يۆنەلگەن ۋە ئۇنىڭغا سەمىمىيلىك بىلەن ئىشەنگەن ياكى ئۇ يۆنەلگەن تالىپنىڭ يۆنىلىشى ئەسناسىدا قەلبىدىن گويا بىر دېرىزە ئېچىلىدۇ ۋە بۇ يولدىن يۆنىلىشى ۋە سەمىمىيىتى نىسبىتىدە نېسىۋە ئالىدۇ ۋە تۇيىدۇ. ئىنكار قىلغانلىقى ئۈچۈن ئەمەس، ئۇنى تونۇمىغانلىقى ۋە بىلمىگەنلىكى ئۈچۈن بىۋاسىتە ئاللاھنىڭ زىكرى بىلەن مەشغۇل بولغان ۋە كۆڭلىنى ئاللاھقا يۆنەلدۈرگەن كىشىمۇ خۇددى ئۇ قۇتۇپقا يۆنەلگەنلەرگە ئوخشاش ئۇنىڭدىن پايدىلىنىدۇ. لېكىن بىرىنچى خىل ئەھۋالدىكى پايدا تېخىمۇ زىيادىدۇر، دەپتۇ. يەنى بىلسە، بىلمىسە، يەنە شۇ ئاشۇنىڭكى ۋەسىلىسى بىلەن بولىدۇ، شۇنىڭ دۆلىتى بىلەن بەختكە ئېرىشىدۇ دېگەن مەزمۇنكەن. بۇ ئىمام رەببانىينىڭكى بىر، يەنى بىز تەتقىق قىلغان تەرىقەتلەرنىڭ ھەممىسى ئىمامى رەببانىينى بەك چوڭ بىلىدۇ ۋە ئۇنىڭ مەكتۇباتىنى مۇھىم مەنبەلەردىن دەپ قارايدۇ. بۇ سەۋەبتىن بىز بۇ مەسىلىنى ئۇنىڭ شۇ كىتابىدىن ئالدۇق، دەيدۇ. مەكتۇبات دېسەڭلار، بېشىنىڭ ئۈستىدە كۆتۈرىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. يېقىندا بىز بىر تەتىلگە باردۇق. ئۇ ئۆيدە 12 دانە كىتاب باركەن. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ يېنىدا ئىلمىھال باركەن، ئۇنىڭ يېنىدا مەكتۇبات باركەن. قۇرئان كەرىم بار، لېكىن ھېچقانداق تەرجىمىسى يوق، قەدىرلىك قېرىنداشلار. سەن دىننى ئۆگىنىمەن دېسەڭ، قۇرئاندىن ئەمەس، مۇشۇ بىز يېزىپ بەرگەن كىتابلاردىن ئۆگەن دېمەكچى، قەدىرلىك قېرىنداشلىرىم. يەنى بۇ قۇتۇپنى ئەگەر ئىنكار قىلىپ سالسا قانداق بولىدىكەن، قەدىرلىك قېرىنداشلار؟ قۇتۇپنى ئىنكار قىلىدىغان ياكى ئۇنى ياخشى كۆرمەيدىغان كىشىلەرگە كەلسەك، بۇلار ئاللاھنى ياد ئېتىش بىلەن مەشغۇل بولسىمۇ، ھەقىقىي كامالەت ۋە ھىدايەتتىن مەھرۇم قالىدۇ. ئۇنى ئىنكار ۋە بىئارام قىلىش ئىنساننىڭ پەيز يولىنى ئېتىپ قويىدۇ. قۇتۇپ ئۇنى پايدىلاندۇرماسلىقنى، ئۇنىڭغا زىيان يەتكۈزۈشنى خالىمىسىمۇ، ئۇ ھەقىقىي ھىدايەتتىن يىراق قالىدۇ. بۇنداقلاردىكى پەقەت كامالەت ۋە ھىدايەتنىڭ سۈرىتىدۇر، خالاس. مەنىدىن يىراق، ئىچى قۇرۇق سۈرەتنىڭ پايدىسىمۇ ئاز بولىدۇ. قۇتۇپنى ياخشى كۆرگەن ۋە ئۇنىڭغا سەمىمىيلىك بىلەن ئىشەنگەن كىشىلەر ئۇنىڭغا كۆڭۈللىرى بىلەن يۆنەلمىسىمۇ ۋە ئاللاھنى ياد ئېتىش بىلەن مەشغۇل بولمىسىمۇ، ئۇلارغا پەقەت قۇتۇپقا بولغان مۇھەببىتى تۈپەيلىدىن كامالەت ۋە ھىدايەت نۇرى يېتىدۇ، دەپتۇ، جېنىم دوستلىرىم. بۇ گەپلەرنىڭ قانداق شېرىك ئىكەنلىكىنى، جېنىم دوستلار، بىز ئىشىنىپ كېلىۋاتقان ئاللاھنى ئۇنىڭ قۇرئانىدىن ئۆگەنمىگەندە، بۇ گەپلەرگە ئاسانلا ئىشىنىمىز. شۇنىڭ بىلەن بۇ دۇنيادىمۇ، ئۇ دۇنيادىمۇ كۆرىدىغان كۈنىمىز، بېشىمىزغا كېلىدىغان كۈلپەتلەر، قەدىرلىك قېرىنداشلار، يەتكۈچى بولۇپ قالىدۇ. شۇڭا بۇ سۇپىزمنىڭكى، بۇ ئىمام رەببانىينىڭكى بۇ گەپلىرىنى بۇنداق دەپ يېزىلغان بىلەن بۇنى سىلى دېگەندەك ئەمەس، قۇرئاندا دېيىلگەندەك ئەمەس دەپ تۇرۇۋالىدىغان ئىشلارمۇ بار، قەدىرلىك قېرىنداشلار، جاۋاب بېرىشتىن قېچىش ئۈچۈن. قەتئىي شېرىككە ئالاقىدار بىر نەرسە سۆزلىمەيدۇ-دە. قانداق قىلسا شېرىك بولۇپ قالىدىغانلىقىنى دېمەيدۇ. ئاللاھنىڭكى پەيغەمبىرى، ئاللاھنىڭكى نەبىسى، ئەلچىسى بولغان مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئۆمۈر ئاللا بار دەپلا ئەمەس، يەنى شېرىك، يەنى ئۇ ۋاقىتتىمۇ ئىنسانلار ئاللاغا ئىشىنەتتى، لېكىن شېرىكنىڭ قانداق نەرسە ئىكەنلىكىنى بىلىپ بىلمەي، شېرىكنىڭ ئىچىگە كىرىپ قالغان، قەدىرلىك قېرىنداشلار. مۇشۇنداق كىرىدىغان گەپ، ئاستا-ئاستا. دېمەككى، قۇتبۇل ئىرشاد دېگەن شەخسنى ئىنكار قىلغان كىشى ئاللاھنىڭ زىكرى بىلەن مەشغۇل بولمىسىمۇ، يەنىلا ھەقىقىي كامالەت ۋە ھىدايەتتىن مەھرۇم قالىدۇ. ئۇنى ياخشى كۆرگەن ۋە ئۇنىڭغا سەمىمىي ھالدا ئىشەنگەن كىشى ئاللاھنىڭ زىكرى بىلەن مەشغۇل بولمىسىمۇ، كامالەت ۋە ھىدايەت نۇرىغا ئېرىشىدۇ. بۇلار ئاللاھقا ئوچۇقتىن ئوچۇق بوھتاندۇر. ئاللاھ تائالا قۇرئانى كەرىمدە ئۆزىنىڭ بىردىنبىر كىتابى، شەك يوق كىتابى قۇرئانى كەرىمدە مۇنداق دەيدۇ، دەپ تۆۋەندىكى ئايەتنى بېرىپتۇ. بۇ ھۇد سۈرىسى 11-سۈرىنىڭكى 18-ئايىتىدىن 24-ئايىتىگىچە بولغان مەزمۇنكەن. بۇنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىمىز، جېنىم دوستلار. يەنى ھۇد سۈرىسىنىڭكى 18-ئايىتىدىن 24گىچە دېدۇقمۇ؟ ھە. يەنى 11-سۈرە بولغان ھۇد سۈرىسى. ھۇد سۈرىسى مەككىدە نازىل بولغان، قەدىرلىك قېرىنداشلار. ئاللاھقا يالغان چاپلىغان ئادەمدىنمۇ زالىم ئادەم بارمۇ؟ بۇنداق ئادەملەر رەببىنىڭ ھۇزۇرىغا چىقىرىلىدۇ ۋە گۇۋاھچىلار، بۇلار رەببىگە قارشى يالغان سۆزلىگەن كىشىلەردۇر، دەيدۇ. ئاگاھ بولۇڭلاركى، ئاللاھنىڭ لەنىتى زالىملارنىڭ ئۈستىگە ياغىدۇ. ئۇلار شۇنداق كىشىلەركى، ئاللاھنىڭ يولىدىن توسىدۇ، ئۇ يولنى ئەگرى كۆرسىتىشكە تىرىشىدۇ ۋە ئاخىرەتنى ئىنكار قىلىدۇ. ئۇلار زېمىندا قېچىپ قۇتۇلالمايدۇ. ئۇلارنىڭ ئاللاھتىن باشقا قوغدىغۇچىلىرىمۇ بولمايدۇ. ئۇلارنىڭ ئازابى قاتمۇقات بولىدۇ. چۈنكى ئۇلار ھەقنى ئاڭلاشقا تاقەت قىلالمايتتى ۋە ھەقنى كۆرمەيتتى. ئەنە شۇلار ئۆزلىرىگە زىيان سالدى. ئويدۇرغان مەبۇدلىرى ئۇلارنى تاشلىۋەتتى. شۈبھىسىزكى، ئۇلار ئاخىرەتتە ئەڭ ئېغىر زىيانغا ئۇچراپ كەتكۈچى كىشىلەردۇر. ئىمان ئېيتقان، ياخشى ئىشلارنى قىلغان ۋە رەببىگە چىن يۈرەكتىن بويسۇنغانلارغا كەلسەك، ئەنە شۇلار جەننەت ئەھلىدۇر. ئۇلار ئۇنىڭ ئىچىدە مەڭگۈ قالغۇچى كىشىلەردۇر. ئۇ ئىككى پىرقىنىڭ ئەھۋالى كور ۋە گاس ئادەم بىلەن كۆرگۈچى ۋە ئاڭلىغۇچى ئادەمنىڭ ئەھۋالىغا ئوخشاشتۇر. بۇ ئىككى پىرقىنىڭ ئەھۋالى ئوخشاش بولامدۇ؟ يەنىلا چۈشەنمەمسىلەر؟ ئويلانمامسىلەر؟ دەپ تۈگەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ھۇد سۈرىسىنىڭكى 11-سۈرە بولغان ھۇد سۈرىسىنىڭ 18-ئايىتىدىن 24-ئايىتىگىچە بىرلىكتە ئوقۇدۇق، جېنىم دوستلار. يەنى بۇلارنىڭكى ئەڭ قورقىدىغىنى، ئۆزىنىڭ شېرىكىنىڭ ئاشكارىلىنىپ قېلىشىدىن قورقىدىغىنى قۇرئاننى ئوقۇپ سېلىشىڭلار، جېنىم دوستلار. شۇڭا قۇرئاننى ئوقۇيلى، قۇرئانغا مەركەزلىشىلى، كاللىمىز، زېھنىمىز شۇنىڭغا مەركەزلەشسۇن دېسەك، ئۇلارنىڭ دەيدىغان گېپى، بۇلار قۇرئانچىلار، ھەدىس ئىنكارچىلىرى، ئۇ، بۇ دەپ مۇشۇنداق تۆھمەتلەرنى قىلىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ھازىر ئەمدى قۇرئانچىلارنىمۇ بىزگە ئارتۇق كۆرۈپ، بىزمۇ قۇرئانچى، بۇلار ھەدىس ئىنكارچىلىرى دەپ تۇرۇۋالىدىغان بولغانلىقىدا، مەيلى دۇنيادا قانداق، كىمنىڭ گېپى بولسۇن، بولۇشىدىن قەتئىينەزەر، ئاللاھنىڭ سۆزىگە قارشى گەپ بولۇپ قالسا، بىز ئۇ گەپنى ئالمايمىز، قەدىرلىك قېرىنداشلار. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭمۇ ئۇ ھەدىسلىرىمۇ، ئەلبەتتە، قۇرئانغا قارشى چىقمايدۇ. ئەگەر چىققان بولسا، ئۇنى ئويدۇرغان ياكى بولمىسا، بۇنى مۇھەممەد دېگەن دەپ خەقلەر پەيغەمبەر ئەلەيھىسسالامغا تۆھمەت قىلغان بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. تۆتىنچى، رىجالۇل غەيب. بۇلار كىملىكىنى يوشۇرىدۇ دەپ ئېتىقاد قىلىنغان قۇتۇب، غەۋس، ئەۋتاد، رەۋاسى، نۇقەبا ۋە نۇجەبا دەپ ئاتىلىدىغان كىشىلەردۇر. بۇ ئاتالغۇلار تۆۋەندىكىدەك مەنىلەردە ئىشلىتىلمەكتە. بەشىنچى، قۇتۇب. قۇتۇب، تەرىقەتچىلەرگە نىسبەتەن قۇتۇب ئەڭ بۈيۈك ئەۋلىيادۇر. ئۇ ئاللاھقا يەتكەنلەرنىڭ بېشىدۇر. ئاللاھنىڭ رۇخسىتى بىلەن كائىناتتا تەسەررۇپقا ئىگىدۇر. يەنى كائىناتنى باشقۇرۇش ئىشلىرىدا تولۇق ھوقۇق ئىگىسىدۇر. تولۇق ھوقۇققا ئىگىدۇر. بۇ نېمە دېگەن گەپ، قەدىرلىك قېرىنداشلار؟ ئالتىنچى، غەۋس. غەۋس، تەرىقەتچىلەر قىيىن ئەھۋالغا چۈشۈپ قالغاندا پاناھلىق ۋە ياردەم تىلەيدىغان قۇتۇپتۇر. قىيىن ئەھۋالدا قالغان سوپىلار، «مەدەت يا غەۋس، يا غەۋس ئەل مەدەت» دەپ غەۋسكە سېغىنىدۇ. غەۋس دەپ بىلىدىغانلار ئاللاھنىڭ ئىسىم ۋە سۈپەتلىرىنىڭ مەزھەرى ھېسابلىنىدۇ. يەنى ئاللاھنىڭ ئىسىم ۋە سۈپەتلىرى ئۇلارنىڭ شەخسىيىتىدە كۆرۈنىدۇ دەپ ئېتىقاد قىلىنىدۇ. ئابدۇلقادىر جەيلانى، غەۋسىل ئەزەم، يەنى ئەڭ بۈيۈك غەۋس دېگەن لەقىمى بىلەن مەشھۇردۇر، دەپتۇ جېنىم دوستلىرىم. يەتتىنچى، رەۋاسى. سەككىزىنچىسى، تەرىقەت پىرى. رەۋاسى تاغلار، ئەۋتاد، تۈۋرۈكلەر دېگەن بولىدۇ. تەرىقەتچىلەرگە نىسبەتەن بىر پالاكەت زامانىدا بەندىلەر ئەۋتادقا يۆنىلىدۇ. ئەۋتاد رەۋاسىگە يۆنىلىدۇ. رەۋاسىنى قۇتۇب باشقۇرىدۇ. قۇتۇبتىن كېيىن كېلىدىغان ئىككى كىشى ئىمامەين، يەنى ئىككى ئىمام دېيىلىدۇ. بۇلارنىڭ بىرى ئىمامى يەمىن، ئوڭ تەرەپتىكى ئىمام، يەنە بىرى ئىمامى يەسار، سول تەرەپتىكى ئىمام دېيىلىدۇ. ئىمامى يەمىن قۇتۇبنىڭ ھۆكۈملىرىگە، ئىمامى يەسار بولسا ئۇنىڭ ماھىيىتىگە مەزھەردۇر. قۇتۇب ئۆلسە، ئۇنىڭ ئورنىغا ئىمامى يەسار ئۆتىدۇ. ئۈچلەر قۇتۇب بىلەن ئىككى ئىمامدىن تەركىب تاپىدۇ، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۇمۇ، يەنى، ئىزاھاتى بار، كىتابنى چۈشۈرۈۋېلىپ ياكى سېتىۋېلىپ كۆرسەڭلار بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۇلاردىن باشقا سانلىرى بىر رىۋايەتتە سەككىز، بىر رىۋايەتتە 40 كىشىدىن تەركىب تاپقان نۇجەبا بىلەن سانى ئۈچ ياكى 10 ئەتراپىدىكى نۇقەبا دەپ ئاتىلىدىغان بىر گۇرۇپپا كىشىلەرنىڭ بارلىقى ۋە ئۇلارنىڭ ئىنسانلارنىڭ ئىچكى دۇنياسىدىن خەۋەردار ئىكەنلىكى دەۋا قىلىنىدۇ. ھەسەن كامىل يىلمازنىڭ رىجالۇل غەيب ئالتۇن ئۇلۇغ مەجمۇئەسىدە مۇشۇنداق يېزىپتۇ، 95-يىلى 12-ئايدىكى نەشرىدە. بۇلار قۇرئان كەرىم، بۇلار، يەنى يۇقىرىدىكىلەر قۇرئان كەرىم كۇفۇر ۋە شىرك ھېسابلاپ مەنئى قىلغان نەرسىلەردۇر. مۇسۇلمانلار ئوقۇغان نامازلىرىنىڭ ھەر بىر رەكىتىدە «إياك نعبد وإياك نستعين». ئى ئاللا، بىز ساڭىلا ئىبادەت قىلىمىز ۋە بىز سەندىنلا ياردەم تىلەيمىز. فاتىھە سۈرىسىنىڭ بىرىنچى سۈرىنىڭ 5-ئايىتىدە ھەر نامىزىمىزدا مۇشۇنداق دەپ ئوقۇيمىز. بۇ ھالغا چۈشۈپ قالماسلىق ئۈچۈن داۋاملىق ھوشيار تۇرىدۇ. سەككىزىنچىسى، تەرىقەت پىرى، يەنى ئىشانى. تەرىقەتتە پىر ھەر نەرسىدۇر. ئۇ ھەم ئىنسانى كامىلدۇر، ھەم ھەقىقەتى مۇھەممەدىيەنىڭ ۋەكىلىدۇر، ھەمدە قۇتۇب ۋە غەۋسدۇر. مۇرىت ئاللاھ بىلەن بولىدىغان ئىشنىڭ پەقەت پىرىنىڭ ۋەسىلە بولۇشى بىلەن ئەمەلگە ئاشىدىغانلىقىغا ئىشىنىدۇ. تەرىقەتتە مۇرىت نەپسىنى ئۆلتۈرۈش نامى بىلەن ئۆزىنى ناھايىتى تۆۋەن تۇتۇش كېرەك، ھەتتا پىرىنىڭ ئالدىدا غەسسالنىڭ قولىدىكى مېيىت كەبى بولۇشى لازىم. ھېلىقى ئۆلەڭنى يۇيىدىغان، مېيىتنى يۇيىدىغان ئادەملەرنى غەسسال دەيدىكەن. ئاشۇنىڭ ئالدىدىكى ئۆلەپ قالغان، جېنى چىقىپ كەتكەن ئادەمگە ئوخشاش مۇشۇنداق يېتىپ بېرىش كېرەك. ئاشۇ نېمە دېسە شۇنى قىلىش كېرەك. ئەقلىنى تامامەن ئۇنىڭغا تەسلىم قىلىش كېرەك. مۇردىدەك بولۇش كېرەك. بۇ گەپلەرمۇ مۇھەممەد ئىبنى ئابدۇللا خانىنىڭ ئاداب دېگەن بىر كىتابىدا باركەن. ئاللا كونكرېت، يەنى قول بىلەن تۇتقىلى ۋە كۆز بىلەن كۆرگىلى بولىدىغان بىر بارلىق ئەمەس. تەرىقەتكە نىسبەتەن ئۇنى بىلىش ئۈچۈن بەندىنىڭ زېھنىي ۋە مەنىۋى مەركەزلىشىشىنى كاپالەتلەندۈرىدىغان كونكرېت بىر نەرسىگە ئېھتىياج چۈشىدۇ. تەسەۋۋۇپتا بۇ ئوبيېكت ئاللاھنىڭ ئەڭ مۇكەممەل تەجەللىلىرىنىڭ مەزھەرى، يەنى ئەكس ئېتىدىغان يېرى ھېسابلىنىدىغان ئىنسانى كامىل ماقامىدىكى شەيخ، يەنى پىردۇر. يەنى مۇرىتنىڭ ئاللاھقا ئۆز لايىقىدا بەندە بولۇشى ئۈچۈن ئالدى بىلەن پىرگە قۇل بولۇشى ۋە قۇللۇق تەربىيىسىدىن ئۆتكەن بولۇشى تەلەپ قىلىنىدۇ. بۇنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن رابىتە قىلىش زۆرۈر دەپ قارىلىدۇ. ئۇلار بۇ ھەقتە مۇنداق دەيدۇ. سالىك، يەنى مۇرىت ئالدى بىلەن ئىنسانى كامىل بولغان پىرگە، ئاندىن پەيغەمبەرگە، ئۇنىڭدىن كېيىن ئاللاھقا قەلبىنى باغلىشى ۋە بۇ شەكىلدە ھۇزۇرى قەلبكە ئېرىشىپ، فەنا فىللا، ئاللاھقا ئېرىپ كېتىش ئارقىلىق ئاللاھ بىلەن پۈتۈنلىشىپ كېتىش. يەنى فەنا فىللانىڭ مەنىسى ئىكەن. فەنا فىللاھقا يېتىپ بېرىشى لازىم. چۈنكى ئۇلار رابىتىنى ئاللاھ بىلەن مۇراقەبە قىلىش ئۈچۈن ئېلىپ بارىدۇ، دەپتۇ جېنىم دوستلىرىم. باياتىنقى كىتابتا ئىكەن بۇ مەزمۇنمۇ. ئۇلارغا نىسبەتەن مۇراقەبە ۋە ئاللاھقا يۈزلىنىشنى داۋاملاشتۇرغان كىشىگە ۋەزىرلىك، يەنى مىنىستىرلىك بېرىلىدۇ. بۇنىڭغا ئىگە بولغان كىشى مەلىكۇتتا ئاسانلا تەسەررۇپ قىلىشقا، يەنى ئاللانىڭ ھوقۇقلىرىنى ئىشلىتىشكە، نەئۇزۇبىللا، يەنى باشلايدۇ. كۆڭۈلدىن كەچكەن ئىشلارنى بىلىدۇ. كۆڭۈللەرنى ھىدايەت نۇرى بىلەن يورۇتۇشمۇ ئۇنىڭ ئۈچۈن مۇمكىن بولىدۇ، دەپتۇ جېنىم دوستلىرىم. نەئۇزۇبىللا. تەرىقەتچىلەرگە نىسبەتەن پىرنىڭ نەزەر قىلىشى، ماندا بىر قاراپ قويۇشى يۈرەك كېسىلىگە شىپا بولىدۇ. يۈزىنى كۆرسىتىپ قويۇشى مەنىۋى كېسەللەرگە داۋا بولىدۇ. ئۇ كامالەتلەرنىڭ ئىگىسى، دەۋرنىڭ ئىمامى، زاماننىڭ خەلىپىسىدۇر. قۇتۇپلار ۋە ئەبداللار، يەنى ئورۇنباسارلار ئۇنىڭ ماقاملىرى سايىسىدە يېتىشىپ ياشايدۇ. ئەۋتاد ۋە نۇجابا ئۇنىڭ كامالەت دېڭىزىدىن ئېقىپ كەلگەن بىر تامچىسىدۇر. بىر تامچىدۇر. ئۇنىڭ ئىرشادى، يەنى يېتەكچىلىكى قۇياشقا ئوخشايدۇ. ئۆزى خالىماستىن ھەر قانداق نەرسىگە ئۆزىنىڭ پەيزىنى ياغدۇرىدۇ. نەئۇزۇبىللا. بۇمۇ شۇ باياتىنقى كىتابتا. رابىتە قىلغان مۇرىت پىرىدىن باشقا ھەر قانداق نەرسىدىن مۇناسىۋىتىنى ئۈزۈشى ۋە قەلبىدە يالغۇز ئۇنىڭغىلا ئورۇن بېرىشى لازىم. ئۇ پىرىنىڭ سۈرىتىنى ئىككى كۆزىنىڭ ئوتتۇرىسىدا تەسەۋۋۇر قىلىدۇ. كېيىن ئۇنى قەلبىنىڭ ئوتتۇرىسىغا چۈشۈرىدۇ. ئۆزىنى يوق، پىرىنى بار دەپ بىلىدۇ. ئۇلارنىڭ بىرى شەرقتە، بىرى غەربتە بولسىمۇ، پىرنىڭ روھى مۇرىتنى رابىتە بىلەن تەربىيەلەيدۇ ۋە ئاللاھقا يەتكۈزىدۇ. نەئۇزۇبىللا. تەرىقەتچىلەرگە نىسبەتەن ھەقىقىي پىر مۇرىت بىلەن ئاللاھ ئوتتۇرىسىدىكى ۋەسىلىدۇر. ئۇنىڭدىن يۈز ئۆرۈش ئاللاھتىن يۈز ئۆرۈگەنلىكتۇر. مۇرىت، پىرىمنى قەيەردە ياد ئەتسەم، روھى شۇ يەرگە ھازىر بولىدۇ. پىرىمنىڭ روھانىي تەسەررۇپلىرى ئاللاھ تائالانىڭ تەسەررۇپلىرىدۇر، دەپ ئىشىنىدۇ. ئاشۇنداق ئىمان ئېيتمىسا، ئۇ پىرىنىڭ تەلىبىسى بولالمايدۇ، مۇرىدى بولالمايدۇ. يۇقىرىدا بىز تەرىقەت مەنبەلىرىدىن نەقىل قىلغان پىكىرلەردىن قارىغاندا، تەرىقەتتە پىر تامامەن ئاللاھنىڭ ئورنىغا قويۇلماقتا. چېركاۋدىمۇ پوپ شۇنداقتۇر. بۇ شېرىكتىن ئاللاھقا سېغىنىش كېرەك. بۇ تەرىقەتلەرگە نىسبەتەن مۇرىت پىرى بۇيرۇغان ئىشنى ئورۇنلاشقا ئالدىرىشى ۋە دەرھال بۇيرۇقىنى بەجا كەلتۈرۈشى لازىم. ئۇنى ھەرگىزمۇ ئوڭ-سولغا بۇرىماسلىقى ۋە كېچىكتۈرمەسلىكى لازىم. چۈنكى بۇراش ۋە كېچىكتۈرۈش توسالغۇلارنىڭ ئەڭ چوڭىدۇر. بۇ مۇشۇ مۇھەممەد ئىبن ئابدۇللا خانىنىڭ ئاداب دېگەن كىتابىدا باركەن، قەدىرلىك قېرىنداشلار. سالىك، يەنى مۇرىت، مۇرشىدنىڭ، يەنى پىرىنىڭ يېنىدا بولسۇن ياكى ئۇنىڭدىن يىراق بىر يەردە بولسۇن، ياپونىيەدە بولسۇنما، داۋاملىق ئۇنىڭ رازىلىقىنى قولغا كەلتۈرۈش يولىدا مېڭىشنى كۆزلىشى، مۇرشىدنىڭ نېمىلەرنى ياخشى كۆرىدىغانلىقىنى بىلىشى ۋە ئۇنىڭغا قاراپ ئىش قىلىشى لازىم. مانا رەسىمىنى قويۇپ قويۇپ بىر يەرگە قاراپ، شۇنىڭغىچۇ شۇنداق نېمە قىلىدىغان ئىشلىرىمۇ باركەن. مۇشۇنداق مۇرىتلارنىمۇ كۆردۈم، قەدىرلىك قېرىنداشلار. بىزنىڭ ئۇيغۇرلاردىنمۇ بار. تەسەۋۋۇپ مەنبەلىرى ئىسلام دىنى بىلەن ھېچقانداق مۇناسىۋىتى يوق سەپسەتىلىرىنى يەنە مۇنداق داۋاملاشتۇرىدۇ. مۇرشىدلەر ئاللاھ تائالا بار بولغان مەجلىستە ئولتۇرىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئاللاھنى زىكىر قىلىش بىلەن ئېرىشكىلى بولىدىغان پايدىغا ئۇ زاتلارنى كۆرۈش بىلەنمۇ ئوخشاشلا ئېرىشكىلى بولىدۇ. ئاللاھنىڭ ئەلچىسىگە تولۇق ئەگىشىشنى بۇ پىرى كامىلنىڭ مۇھەببىتى بىلەن تەڭ كۆرۈش لازىم. مانا بۇ سۆزلەرنىڭ دىنىمىزدا ھېچقانداق ئاساسى يوق. شۇنداقلا بۇ پىكىردىكى كىشىلەر قۇرئاننىڭ ھۆكمى بويىچە ئىسلامنىڭ سىرتىدا ھېسابلىنىدۇ. چۈنكى بۇ ئېتىقادلار ھېچبىر دەلىلگە ئاساسلانماستىن، بەزى كىشىلەرگە بەندە بولۇشتۇر. ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ، يەنى 22-سۈرە ھەجنىڭ 71-ئايىتىدە، مۇشرىكلار ئاللاھ بىلەن ئۆزلىرىنىڭ ئارىسىدا قويغان شۇنداق بىر نەرسىگە قۇل بولىدۇكى، ئاللاھ ئۇنىڭ ھەققىدە ھېچبىر دەلىل چۈشۈرمىگەن. ئۇلاردا ئۇ نەرسە بىلەن مۇناسىۋەتلىك ھېچقانداق ئىلىم يوقتۇر. بۇ زالىملارنىڭ ھېچبىر ياردەمچىسى بولمايدۇ، دەۋاتىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. خۇلاسە قىلىپ ئېيتقاندا، قۇرئاندىكى مىن دۇنىللاھ دېگەن سۆز ئۆتكەن يەرلەرنىڭ بۈيۈك بىر بۆلۈمى ئاللاھ بىلەن ئىنسان ئوتتۇرىسىدا ۋەسىلە قىلىنغان كىشىلەرگە لايىق كۆرۈلگەن ئورۇننى ئىپادىلەيدۇ. يۇقىرىدىكى سەپسەتىلەر ئاللاھقا ۋەسىلە قىلىنغان مەزكۇر كىشىلەرنىڭ قانداق خىيالىي ھوقۇقلار بىلەن پەردازلانغانلىقىنى كۆرسەتمەكتە. جېنىم دوستلىرىم، باياتىن بىز دەرسنىڭ بېشىدا تەرىقەت دىنى توغرۇلۇق، يەنى ۋەسىلىچىلىك ئېتىقادى، يەنى بۇ رەسىمنى بىرلىكتە كۆرۈپ ئۆتكەن، بۇنىڭدا قانداق بىر قۇرۇم ئىكەنلىكىنى، بۇ ئوتتۇرىدىكىلەرنىڭ ھەممىسى باياتىن سەككىز دانە ئىسىمنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتتۇق، قەدىرلىك قېرىنداشلار. مۇشۇلارنىڭ ھەممىسى ئاشۇ ئاللاھ بىلەن ئىنساننىڭ ئوتتۇرىسىدىكى قۇرۇلغان تام بۇلارچۇ. مۇشۇ ئارقىلىق ئىنسانلارنى ئۆزىگە قۇل قىلىدۇ. جېنىم دوستلىرىم، شۇڭا قۇرئانى كەرىمنى، ئاللاھنىڭ كىتابى بولغان قۇرئانى كەرىمدىكى، قۇرئانى كەرىمدە بىزگە بىلدۈرگەن ئاللاھنىڭ ئۆزىنىڭ سۈپەتلىرىنى، ئاللاھنىڭ ئايەتلىرىنى بىز ناھايىتى ياخشى بىلمىسەك، ئاللاھنى، ئاللاھنىڭ كىتابى بولغان قۇرئاندىن ياخشى ئۆگەنمىسەك، ھەر زامان بىزنى قۇل قىلىشقا لازىملا چىقىدۇ، جېنىم دوستلار. بىر زامان سوپىلار قىلغان بولسا، ئىشانلار قىلغان بولسا، بىر زامان كوممۇنىستلار چىقىدۇ، مەن خۇدا دەيدۇ ئاخىرى، ياكى بولمىسا باشقا بىرلىرى چىقىدۇ، ئىسمى ئۆزگىرىدۇ، ئەمما قىلغان ئىشلىرى، قەدىرلىك قېرىنداشلار، ئۆزگەرمەيدۇ. ئاللانىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار، قەدىرلىك قېرىنداشلار. كېيىنكى سائەتلىك دەرسىمىزدە يەنە ئۆگىنىشىمىزنى داۋاملاشتۇرىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.